تو ما رو شناخته که ما ثریاییم، ثریا. ما گفتم اگه تو ثریا، گفتم اگه چاقو میریم بیرو، اگه تفنگچه میریم بیرو. گفتم بیا دم دروازه، گفتم یا ما تو رو می‌کشیم. که تو غرور خو تایپایی کدم، آمادم گفتم گمش که باید پیش نمیزدی بودیم جور شده. دیشو آمادم خانه بابه ازی آردوش بخیالم که رفیق بودن. باز یک دنه یعنی قدر پټی زمیر داشت بخیالم او آردو شراکت شده در رفیقی مور گرفته. اینا او کس موز زمی پټی رسیده در ما ثریا. عزیزم، دو روز که ما فهمیدم که دنیا دو روز فقط پکیج موبایل خو روزانه فعال نمود، دیگه خیر خودی بمرم، پکیج یک روز هدر نره. تیک تیکی میکی پخته کرد، گفت پتیل متیل پخته کرد، تو پیش ماست پشت بنو قصرایا جوش نمود. از بس زهرا گفتم متنم قیمت یار خبر بی، قیمت روغن خبر که دیگه جا. بوگی، طرف بوگی. این گندک جایی که ما سامانای پیرم، ما خانه منه نیم. بو بخنه زهرا پرتا کن. خو ما از رزق کم در کم هیم، تو کم در بال بیا، شاید آدم برابر شدیم. دوستای عزیز سلام، امیدوارم که خوب باشین، جور باشین، در هر کجایی که هستین دل شم شاد باشه، لبای شم پر از خنده باشه. اگر در هوای گرمین، خانه های شم سرد باشه، کولر مولر داشته باشین. اگر کولر. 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 کولر، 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 پانکه، ای چیزا. هم خیلی دیزی یخی تو کولر در کار. خب، می پنکه میگه دیگه، تو در جان تو جور است. اگر در خانه های گرم قرار دارین، خانه های شما کم باشه. آخه تو که دم سر تو زدی، بخیر زدی. بانو، اگر در خانه های یخ قرار دارین، بخاری داشته شین، صندلی داشته شین، هر چیزای پیشرفته که دارین، شما دارین، خبر مو نداره. مو فقط هیتر می‌شناسی و که مو هیتر داره ولی گاز نداره. پته نمایش داره. مو در حال خانه میمان خانه سرد شنده. گپ از قرار امروز که زهرا بخشش مو یک چیز گپه. عزیزای دل سلام، امید که خوب و خوش باشین، در هر کجای از دنیا که هستین یک زندگی آرام و شاد داشته باشین. خب، سلام خو ثریا جان بیدیه و شمسیه جان بیدیه، باز ما میگیم چیز گپ. دوستای عزیز سلام، امید منم که خوب و خوش و سلامت سرحال باشین. شمسیه جان. دوستای عزیز سلام، امید که در هر گوشه و کنار دنیا که هستین خوش خورم و سرشار باشین. امی طرف ثریا شده، دوستا، امی طرف ثریا شده، دل ماست اینر اصلا نمی‌خوایم که این رنگ از ما رنگ زی بخورم. خب، بگی زهرا. باش ما یکم کشته بشیم. چیز میگی؟ خب عزیزا، امی رقم که مینگرنید، دو دانه در دو طرف بغوز کده ششته، به جز از شمسیه جان خبر بودین دیگه. گاه خبر بودین که یار تو قار بود. مو دخترو قار نکین، چیز گبه، چیز کدام زمین نابخش منده کردش، می دسر سر روی دیگه می‌زدیم. نفهمیش چاقو می‌گیره، اوش تفنگچه می‌گیره، ایش یخل می‌گیره، ایش آره می‌گیره. از او وقت خب شما خبرین در جریان هستین که ثریا و پروین کسته آردوش قار کدد و آردوش قار بود. ما خبر ندارم که یار دور چیز کده، چیکه قار منه و مدت 7 ماه میشه که 8 ماه میشه، به خدا امی ثریا از ما قار نکده. خیلی چطور خبر خوی از موزی چه خبر قار نکده. ما شاید که میگیم یا این کس ما زیاد خوش نداره. امی کسایی که یک زیاد خوش داره، زیاد خوش داره، زیاد یک لسکی ما امی زرد خدا زرد خوشش ندارم. دراز. ما امی تو دراز را خوشش ندارم. خراب شی، فهمیدی؟ بسم الله الرحمن الرحیم. چوب شد. امی چیه؟ دیگه این شما تو کی بودین؟ چی بودین؟ شما خبر بودین که یار تو قار بود. دیگه ما بلدیشم گفتم که ما حتما یار جور کنم. خب وظیفه از من همی هم بود که باید ما یار جور می‌کردم. دیگه یار تو نفهم که دیگه خوش داره که میتا قار قور منه یا کس چیه، از دیگهش بچ میه. دیگه دختر، دختر. بعد از ما که گناه از مونیه، به خاطر که مو شاید دوستا چی می‌کده شد. دوستا یکم میگره میگره رایی که نمیه. تو چی می‌کنی؟ انا بچم خبر ندارم. از مو گاه که بودک به نظرم که بابه بابه از ما، بابه بابه ازی آردوش بخیالم که رفیق بودن. باز یک دنه یعنی قدر پټی زمیر داشت بخیالم او آردو شراکت شده در رفیقی مور گرفته. اینا او کس موز زمی پټی رسیده در ما ثریا. او زمی پټی حتما در سر لومو در مو که میگه به جاغوری خوش آمدید، اون طرف کس در قرباغ میگه خوش آمدید، حتما در مو می‌نه. آلی پروین که میگه او از ما، ما گم نه، او پټی بسته‌ش از ما، این میگه او از ما، ما گم نه، او از ما. خب حالی شما قضاوت کنید که او از کی باشه. خودم کشتایم، شاید بابه من کشتا بوده، بیا حق کس از کشتای دیگه، نه؟ این حق تو ریزه، تو ده جای خو بیشی ده جای خو. اینجا هر کس کشته بود حق امزوی، مو که ریزه بود زبط پخت بلش بل که کتن نه. خب. نه، اینجا یاسمین انگه ثریا یه. خب عزیزای دل، نوربندا، ما یک گپ بگیم، دیشیم گوش کن. دنیا دو روزه، دنیا دو روزه. این باور کنید که دل شیم ننید دل شیم. یک گپ دیگه، یک دفعه دیگه. دوستان عزیز، امزو روز که ما فهمیدم که دنیا دو روزه، فقط پکیج موبایل خو روزانه فعال نمودم، دیگه خیر خودی برم، پکیج یک روز هدر نره. خب. یک جوک بود. دنیا واقعا دو روز، از این خاطر دو روز هم ما فردا خبر نداریم چی اتفاق میفته. خبر داریم؟ من اونجا ما در پیام دیدم. آدم از فردا خبر نداره که چی اتفاق میفته. بیایید خوب باشیم، بیایید آدم یک کارای خوب کنه، یک خلاصه انسان باشه آدم. انسانیت کستم آرزوی آدمه، آدم انسان باشه. این نفهم که یک لشکر قانونی، این ده سر آردیش بد نخوره، نه؟ مثلا ما یک گپ رو میگیم، سر آردیش بد نخوره. هم چرا منی شما از چیز خاطر، از چیز خاطر قار منید؟ امی فایده، از چیز خاطر آردیشم قار منید؟ هم مسلک هستیم، رفیق هستیم. سال نو ما اون شما آچار کشتم، آچارم کشت رفته ده اونجی، موگی مو تا آخر سال یک جای باشی. دوستا رقم نشد، دوستای عزیز، با خدا ویدیو اپلود نشد. ویدیو اپلود نشد، نفر قار کرد، یک شما مردا جای خشته، شما مردا نام میگردید. ما ریزه یا دراز را، یا دو دراز خود پر منه، یا هم در دوم از یا. ما ریزه من اینجا گم شدم دیگه یا. ما از تو زهران متر گرفتم، گفتم گم نشم، تو گم شدی، ما دقیقا دم من. خب، از او بعد یار تو می‌خواست که چی کنه؟ پروین می‌خواست که یک ویدیو بردی شما از بگیره که نمفهم ثریا اینی تو کده، اونو تو کده، نمفهمم از ما قار کده، از بس ثریا تو یک ویدیو بگیری، ما هم یک ویدیو می‌گیرم. مو ولی از خدا نه که دمی رقمی گفتم با قرآن، گفتم امی آش که امی کار که شور بدید خاک چیز زیادتر میشه، نه میگم کار دیگه تا کادو در نمی. گفتم شما اردو همی تنکدین. خلاصه اینطوری از من سر زی اثر کرد. ایشم از خر شیطو تا آمد، ایشم از خر شیطو تا آمد. اینا دوستای عزیز، هم سیبید از مر بیدین که آردو جور شده. دیگه شما هم در کامنت یک چیزای خوب خوب نوشته کن که می آردو دیگه قار مار نکنه. این چیز خیلی قار نه ده سر ازو، اوش قار نه ده سر ازی. ما خوشکار یک قای کلشون در یک جای منده، یک قای کلشون در یک جای منده. یک قای کلش در جای سسکه. یک قای کلش در جای زیاد. دیگه چیه؟ خب ما باید دوستا بخیال که زیاد گپا پیش میاره. دیگه خب ما انتظار زی ترم که دیگه پیش نیاد. دیگه روز ما دیگه این شاید کشی نمی‌کنیم. اگر دیگه دفعه پیش آمد، ما اینا بخش دوستا میگیم. خب دوستا، اگر یک دنه مثلا می‌گفت بخش کار کسته، بخش کار خیر عجله کرد، مگر اگر شیشته ایسته شه، ایسته رهی شه. ما برعکس بخشش میگیم، اگر شما استادین بشین، اگر شیشته دراز بکشین، یک چای ما هم بریم که قصه از مو خیلی طولانیه. ما قصه جنگ قجقشون قصه کنم که اگر از چه قراره. یک چند وقت میشه، چند وقت پیش هم جنگ دادی؟ یک ماه پیش بود، قار بودی دردش. یک ماه پیش دیگه قار بودی آردیم، دو هفته قار کرد. از او بعد ما آمد گفتم خو خیر، این ما میشه ریزه میگیم، ما میگی ریزه یا خیر. ما میگیم زهرا، گفتم زهرا تیر چیکن میکی پخته کرد، گفت پتیر متیر پخته کرد، تو پیش ماست پشت بنو قصرایه جوش. از او زهرا گفتم متونم قیمت یار را خبر بی، قیمت روغن خبر که دیگه جارسته قار شما منید، ما بخشید چیز چیکن پخته کرد. ما گفتم خو سه. خلاصه یک روز در یک برنامه بود، رفتیم اونجی مور جور کرد، نه همون برنامه خو نشر نکرد. بنده جور کرد. نه، نشر نکردم، نه، نشر سینم ده. او ویدیو خراب شده. خلاصه گپ باز ما که همی آردو کموتر نان چکی رو گفتم که ما چه دمی دو گرد گرم خو آردو جور کردم. خب. آره، خلاصه جور کرد. بعد از او ده سال نو رفته، نو ویدیو شما دیدیم که چقدر شلوغ بود. از او بعد ما ثریا را مثلا خیلی در نظر خود که فیلمی کار کرده شد. ثریا دیگه گوش گفتم ثریا، گفتم دیگه گوش وازم، گفتم ثریا، گفتم ما گفتم تو چلاک از ما توی خو، گفتم تو خود همزی تیر کو، برو دان دروازه ټیکیت بیگر، یک رقم نار بگی که ما یوتیوبریم، ده فیلم ما می‌گیریم. تو تیر شو. ما خدایی شمسی کارا بی‌خبریم. این بی‌خبر، این خبر دادم راست. ما گفتم مو بخیم اگه یک دفعه باید چون در بود، گفتم شاید دیگه دوستا منجا بود، ناراحت شدن. گفتم تو چلاکی، تو پیش ما از پشت زهرا رو از پشت شمسی هم بوده. گفتم ما متر یک نفر ما یکی مردم رو متوجه نشنه. خلاصه در نظر خودم که خیلی هوشیاری بود، در حال از اینکه بی‌خبر از اینکه مون تا ثریا رفت دان دروازه رسید که دروازه رو به خاطر که شلوغ بود پاس کرد. چی کرد؟ امو پارک والا دروازه رو واز کرد، به خاطر که اگه واز نمی‌کرد امی دروازه شاید میده موشد. میده موکدن دیگه. بعد از دمزی قسمت که مو رفتی، ثریا گم شد. مو چهار، خوار شمسیه هم بود نه؟ مو چهار نفر یک جای منده، یک جای تیر شد، ثریا گم. خو منده منده پشت ثریا گشت گشت، تای پیداش نیه. ما گم شدم، چرا ما گم کردن؟ ما میگم مو چهار نفر گم نشدیم، گم تو شده دیگه، یک نفر توی خو. ها، گپ اول از این قرار بود، همیج ده خانه از ما شما شدیم دیگه، جلسه همیج بر قرار شد که چهار نفر یوتیوبر تا چهار گوش پارک مودی تیر شی، چهار رقم ویدیو جور نی، بعد بیننده ها یک رقم نباشه. این غلط از او طرز فکر کار گرفته. این نه، اول شو بیا خبر گم شد. بعد از اون خو ای که پیدا شد، از او پس رفته ما قد ثریا آردیم، قد زهرا اینی رقم آردیم پشت پیش، این طرف رو ویدیو می‌گیرم، اون طرف شمسیه قد ثریا اینی رقم پشت پشت، این چهار. از او پس ثریا سر ما ریشخند زد که شما میدین در یک جای بیخی ویدیو می‌گیرین، برد تیر شد. دمزی تیر شد و باز مو هر سه یک جای مندی، گم شد باز. وقت رفتن زنگ زدم ثریا ببریم. ما هر سه یک جای، ما، پروین، شمسیه یک جای بخینیم. یک جای، ای باز گم شده. باز ما زنگ زدم که ثریا بیا بری، ناوقت شده، عمران ای نبرده. گفتم ناوقت شده، بیا بری. از او پس که یک دفعه ثریا میگه شما ده غم از ما نین، ما گم میشم، شما کس نه. ما پیدا یک جای میگیم دنی ترین بریم. ما دختر نصف شو، 1 بجه شو بود، 1:30 بجه. گفتم 1:30 بجه شو هسته، هر سه ناوقت کلی ما جمع دیم، کلی بریم. شما برین، ما بعد یک نفر دروم دیگه. خلاصه این خیلی خلاصه باز ما زنگ زدم، گفتم این کار نکو، گفتم که یک جای هم ده، یک جای بوشی بریم. خب، اما تا دمی طرف پارک رسیدم، پیش دوستا پیسا که یک دفعه سعی کنم یک رقم بیفاس نمزین چی، ثریا یک رقم مدوه چادر سر تکنی. هر سه از خندیدو که خب. پیش تانا تانا، ولی مور تانا نشتی تا چیز رو که ما دم چیز جدا نمی‌شدی. این تانا تانا پیش بود، ما هر سه از پشت زیر دیگه ما اشپلاق نم که شاو، آواز شاو چه صدا میدن. ما اشپلاق نم دیگه مثلا خو اما ای دمو منک جدا شد، از گوش تنشت، ما پوچ کنیم، ما شاو خوش. خلاص این در زیر نظر من بود، یک مو بلیچ قدر جو گفت از پشت زیر ما دی این راه طرف خانه خو، طرف خانه خو. خب بازی کار کردم. بعد از او باز ما گفتم که چیه؟ بعد از او رفته ویدیو گرفته. دوستای عزیز، امینجه خانه خسته، امینجه خانه کسته بس چون کینه اونیش کسته سالونه، ما تنهاییم، آو ندارم. یک دونه بشکه رو برده، اور که شو پر نگه، صدای پس نه، میگه باز میگه که ما قد پروین قاریم، انگار که ما قد ازی قار کدم. بعد از او آردیم جنگ دیده راستی، انو چی کده، دوستان مقصریه خو. خو سر یک مسائل دیگه هم بود. یک مسائل دیگه هم بود. از او پس قار کده، باز یک روز هم داد وسایل رو آورده تا خانه زهرا برده که دوستا شما سعی کنید که ما مقصریم یا ای. درش مسیج کدم، در ما مسیج کدم پروین وسایل بردم خانه زهرا پرته کدم، بر ببر. گفتم خو چشم، خیر خیر دیگه. گفتم تا یه باش که چی ناراضی، تا چه تا یه جور میشه، چرا که در سیستم نیه، 5 دقیقه بعد، 5 دقیقه بعد بیا اپدیت میشه. ما وقت وسایل گرفته بردم برنامه خدمتی بود، برنامه خو ویدیو که شما دیدین دیگه در کامنت هم بزدیم. بعد از ای که وسایل رو برده دخنه از ما ورده اشته، ای آمد وسایل رو برد، از بعد خو ای آمد، ای گفته پروین که کم ده هوش نیه. از بعد یک روز آمده در پیش چرچ شده، دوستای عزیز، یک روز ده هوش نیه. تو گپ گوش کن. یک روز ما از پیش چرچ گفتون ازی بس چی، ویدیو می‌گم. وقتی اگر سنگ نباشه، نه، ما ایشته باشم، تا خود نمینه چرچ بشینم. خب، باز این پیش امزو چرچ شده، والله زهرا کار کنم. سن تلفن خمیس سر من تلفن. زهرا چیز کار کنم، میگه ما دیر مسته قدم پروین جور شد. ما ببخش جور شد، چیز خیلی آتش نه تقسیم من جور شد. چیز می تو گفتم نه، کار نکن، فایده نداره تو خوسه. الو پروین، بوگی، میزی طرف، بوگی. این میگه در جایی که ما سامانای پیرم، ما خانه نیم. او بخنه زهرا پرتا کن. این پس، اما پس، پس اما زهرا کش کرده پای خود. پس دیگه، یعنی چچک کردن. ما دیگه جور نمیشم. یا خدا بفرست. ما این دیست دعا کنم که شاید میار دو آن جور شنه. یک پس من همیشه. خب خلاصه گپ مقصد یار دو این کار داد دیگه. با امید از اینکه دیگه کار نکنیم. این دفعه دوستای عزیز ما قول میدم، اگه این دفعه کار کرد، چون ما کچکلو نیم، شاید قد ازی بربر باشم، قد ازی کسته، ای کسته، تو چند سال؟ ما ریزه درازه. تو چندی؟ دراز اول. 18 بود، 18، 18 بود، نه. یه کسته، خلاصه ما کلو نیم، آسیم کسته یک دونه، خب، آچار. باز من از خاطر که من یک دانه اولاد دارم، باز این دفعه اگه یار دو کار کرد، یک خوب سیلی علمی تمونم، یک خوب سیلی علمی تمونم. امی حق را شما دوستا باید از من. ما دیشو آمدم، دوستا، یک نفر از استرالیا بسیم زنگ زد خو شخصی. گفت آقای، خواهش دارم که جور شم قد ثریا، جور شم. یک سلطانی برار زمو ده استرالیا. گفت آقای، شما همیشه میگین که مو برنامه، دوستا شما چه رقم برنامه خوش دارین که مو بخش شم برنامه بگیریم. ما شما چیز ندارم، یک خواهش دارم که دوستی خراب نکین، چرا که مو چینل های هر سه شما دنبال منی. شما هر سه دوستین، هیچ وقت ناراحتی اگه گپ بین شما ده، امی ناراحتی را خلاص کین، جور شین، برنامه های هر سه شم، شما هر سه یک جای خوب معلوم میشین. دیگه ثریا هم تنایه، دیگه خانه خو گاز ماز نداره، برو نقص گاز ماز خلاصه ما امسی غرور خیر کنه، یک دانش یک دانه کپسول بیریم، یک دانش. خو این قصه چطور مقصره، چطور خلق یعنی ثریا رو می‌تونه عاجزش کنه، چرا مقصره دیگه. ما از خود اگر نه ده 100 سال سیاه روی خود ریزی نمی‌زدم، به خاطر که جنگ داد. اره، ټیکی را زهرا مار گفته پخته کو، گفته ټیکی پخته کو تو پیش. خب ما دیگه ما گفتیم ثریا دیونگی کردم، میگیم که یکشم میگه یک تابع. خلاصه میگه یک بی باشه، یک تابع باشه. ما همیشه تابعیم دوستا. خب ما گفتیم خب همی که بیشتر بیم ما تابع شم دیگه. خب بعد از آمدم خانه ازی آمدم، چی کنم؟ دوستا که از ما درخواست داد، گفتم خب خیر، امی دوستای بخش مهم است، خواهش شما بخش از ما مهم است. از خاطر شما که تو غرور خو را تایپایی کردم، آمدم گفتم کمش که باید پیش نمیزدیم بودیم جور شم. دیشو آمدم خانه زهرا، گفتم زهرا، ده زهرا زنگ زدم که تو ثریا رو کوی که باید همون جاردیم جور شنی ویدیو بگیری. آمدم سعی کردم که ثریا باز ده ناز، چون خبره که ما آمدم پیش ازی، باز خود خو ده ناز کرده که ما جور نمیشم میتروتم. باز دیروز ویدیو از ما گرفته نشد، گفت اگر تو دیگه در ویدیو خو نام از ما رو بگیری، ما مرم در زید از تو دیگه ویدیو جور نم. دیگه از ثریا زهرا هم شیشت، گفته که بلایشم بخورم، قضایشم رو فکر نکنم. نقل پاستید کنم کس خود نکن. نکن، اصلا جورش نشین ویدیو نگیرین. ویدیو گفتم نگیرین، گفتم بازی در بازار برو میشه. گفتم نه تو ویدیو بگر، گفتم نه تو سر سوختی یک دو گپ میگی، باز ثریا سوختی میشه، مرا یک دو گپ میگه، چی فایده؟ امزو خاطر دیگه اینال خوب شد، جور شد. دوستای عزیز، وقتی از شما نمی‌گیره از سال، ما خبرم شما خود کار بار دارین. فقط یعنی خبر خوش بخشش دیگه که مو جور شده دیگه. اگر این دفعه که اگر روز، گرچه شما نه ای قد ازی قار نه، نه ما قد ازی قار نه، ولی کسی زیاد قار نه قد از ما اینی قار نه. نه، ایره چون داشتی اون روز گفتم من، زهرا گفت تو چرا قد از ما قار ننی، پروین گفت تو چرا قد زهرا قار ننی، گفتم دل دزو ما سیزنم قد ازو قار ننم، چون او که استه بچه داره، از او خاطر. ما مسئولیت های زیاده، با خدا مسئولیت های زیاده دیگه. امی خلاصه گپ، هر گپی که اینا میگن ما قبول مونم. نمی‌فهمم چی گپ بود که تو گفتی بیا برنامه بگیریم، ما میمو داشتیم، ما میمو داشتیم که تو گفتی برنامه بگیریم، ما برنامه استور گرفتیم. نه، یک بنده باز این گپ رو میگم، خو حداقل امی رقم پای دوستی که است، در دوستی آدم صداقت باشه. ای صداقت حتما می‌خواین آقای صادق باشه آدم در قبال دوست خو، دیگه انو چی باشه، امی درک باشه، خلاصه یک درک باشه. وقتی تو گپ بگی این درک نداره. در چند برنامه میگه ما دختر در بعض جایا مثلا شرطه یک درک کنی، ناراضیایی که است در بین کار، شراکت، دوستی، گپای تابال میشه دیگه. اوش خیر است، آدم نباید جدی بگیره. ثریا کس درک نداره، همیشه گپ جدی می‌گیره، میگه یگان گیلکو، میگه ما دقم شنی بریم رقم شد شد که نشد نشد. ما میگم ما دختر شاید امو چیزا که تو بتین شاید ما نتونم، باید ما رو درک کنی. خلاصه دیگه اینا چه رقم، چون که یک سره مقصر دوستای تهدید کرد ما رو. چیز میگه، یک روز داشت مسیج که ما رو میگه که تو ما رو شناخته که ما ثریایم، ثریا. ما گفتم اگه تو ثریا، گفتم اگه چاقو میریم بیرو، اگه تفنگچه میریم بیرو. گفتم بیان دان دروازه، گفتم یا ما تو رو می‌کشیم یا تو ما رو می‌کشی. اگه ثریای ما پروینیم. خلاص آوردیم تهدید تهدید، خلاص این روز خوب شد، آوردیم جور شدیم دیگه. چیه؟ دل نگیرین. شما خوشحال باشین، یعنی شما دوستان امیدوارم که خوشحال شین. دوستی از مو پایدار باشه. دیگه دفعه جنگ کرد دیگه، ما یعنی امروز غرور خو زیر پای بودم. اگه این دفعه کار کرد دیگه مقصر ما نیم دیگه دوستا. خلاصه آنچه را دیدید یک پیام بازرگانی. بازرگانی نیه، جور شده دیگه. هیچ خوش نه، این کس نمیگه، می تهمتار که تبلیس نه. این هوشیاره. مقصر است خود است. راستی دیشب ما میگه که بیا کم بای، ما گفتم خو، میگه تو دراز، ما گفتم خو ما از درزه کم در کم باییم، تو کم در بال بیا، شاید آدم برابر شدیم. خلاصه دوستا وقت نگیری، این بود برنامه از مو دیگه. ثریا جانم چینل شی که مونتاژ شده، درآمد گرفته از چینل ثریا جانم برسه که ای چقدر درآمد کده. ویدیو کی می‌زنی ثریا جان؟ صبح یا شاید یک روز دیگه. مو امروز امو برنامه رم دیدید، جورم شده دیگه. امیدوارم که شما خوشحال شده باشین. اینی بود برنامه از مو که با درخواست شما دوستان نشر میشه انشالله. گرفته شد، ویدیو ثبت شد، نشر میشه بخیره. خب عزیزای دل، دیگه از این بهتر از این بیشتر مزاحم شما نازنینا نمیشی دیگه. دیگه ناگفته نمونه که شمسیه جان که استه چینل داره. عزیزا چینل شمسیه جان را حتما سیل کن، لایک کن، سبسکرایب کن، کامنت بدین دیگه. تمام شما رو به خدای پاک بی‌نیاز میسپاری دیگه. تا ویدیوی بعد خدایا نگهدار. خداحافظ. ثریا که مقصر دان واسه خدا جو بفهمی مقصر کیه.